وش اتکیت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش دل و شادان بات ئے۔ مرچی ما شمارا انچیں ہستی و استاد و شاعری ء گونا پجاروکی کناں کہ آ یک استادے، یک شاعرے، یا آزمانک نویسے۔ وش اتکے واجہ۔ واجہ، ما پیسرا ہمے گوشگ لوٹیں کہ شما وتی پجار ء مئے چاروک و گوشداروکانی دیما بکنیں۔ منت وار واجہ کہ تو منا اے چیزے قابل سمجھت و گوں گند و نند و ہمے جستاں کنگا ئے۔ منی نام واجہ محمد جان، پت نام اختیار و منی پن نام کوہی، محمد جان کوہی۔ من نظر آباد تحصیل تربت نندوکاں۔ منت واراں۔ واجہ شما چنچو ونتگ و کجام سنہ ء شما نوکری بنگیج کتگ، کجام ہند و دمگاں شما وانین جاہاں وانینتگ؟ بلے واجہ ما وانگ منی، ما 14 جماعت، بی اے و بی ایڈ کتا، منی تعلق گوں تعلیمی محکمہ بوتا، یک پرائمری ٹیچرے بوتا، پرائمری اسکول ٹیچرے۔ و ما شروعات منی ملازمت 988 کہ ما منی اولی اپارٹمنٹ بوتا، آڑے بوتا۔ و تقریباً 31 سال ما سروس بوتا۔ ما سنہ 2020 ء کسے نوکری ء چہ کتگ۔ جی واجہ، شما وانگجاہاں وانینتگ، شما نوکیں نوکدربراں چون گندگا ایت؟ یعنی طالب علماں، پیسریگیں طالب علمان و مرچیگیں طالب علمانی تپاوت ء شما چون گندگا ایت؟ منی واجہ، ما ہمے سرپد بیں کہ ما 30 سال ء پیسر کہ ما ہمے پڑ ء توکا بوتگیں، بلے آ بری کستیں آ دوران ء آ وھداں استادانی یک جذبہ یے بوتا۔ جی۔ پہ وتی قوم ء، پہ وتی طالباناں، پہ وتی مخلوقات ء۔ و آہاں وتی ہما، وتی پورے وھد کستیں پہ طالبان داتا۔ و ہر وقت آہاں کسے ما وتی طالب وتی پتی چکی ء کسے وتی جند ء یعنی وتی فرزند سمجھتا کو آہاں علم و تعلیم وتی ہرچی کہ توکا بوتا، طالبان چی وتی ٹرانسفر کتا۔ ہاں۔ بلے انوگیں دور ہمیشی کہ سرکاری خاص کر مئے اسکول کہ ہستاں، آ باز کمزور آں۔ زیادہ تر استاد آنی عدم توجہی ء چی، یعنی عدم حاضری ء چی۔ و سرکاری اسکول ما ہمے سمجھیں کہ مرچی وھدا باز تباہ و برباد انت۔ یعنی ما ہمے سوال نیمگا پیداگ اتاں۔ اے باروا ما لوٹاں شما گیشتر بگوشے کہ وانینگ ء رہبند و بلوچستان ء وانگجاہانی حالات چون انت؟ زوال نیمگا روگا انت یا شری نیمگا روگا انت؟ واجہ، ما ہمے گپا تو میں شرائطاں کہ مئے سرکاری اسکول مرچی باندا تو بزاں کہ آ زوال نیمگا روگا انت۔ جی۔ چہ کہ آ اسکول یک ہائی اسکول کہ آئی اسٹاف کم از کم آئی 40، 50، 40، 50 بوگ لوٹی۔ ہاں۔ بلے تو یک ہائی اسکول برو، مرچی ترا ہما پورا ہائی اسکول تو یک دو اسسٹنٹ ٹیچر و یک دو کسے جے ای و باقی چار پنچ جے وی ٹیچر ء چی کہ ترا ہچ گندگا نیت۔ باید ہمشی کہ گورنمنٹ آف بلوچستان یا پاکستان اسکول سر توجہ بدا، ہم پوسٹ کہ ہستا کہ اضافہ کنگا، زیادہ کنگا جاگہ جی کہ استا پوسٹ جندا تو پورا بکا۔ یعنی بزاں تشیں کہ یعنی استاد و ٹیچرانی کمی ہیں وانگجاہاں تر۔ جی ہاں، جی ہاں۔ کمی سبب ہاں۔ یہ چیز ہستے۔ ہاں۔ و دومی ہستے کہ زیادہ تر ما اگر یہ گپا بگوشاں کہ باز دلا وش نبی، بلے ہما مئے ہما استاد انت توکا شریں مؤثریں استاد مرچی باندا نرسی۔ زیادہ تر وتی کارباراں گوں توجہ دیاں، وتی ہستیں دگہ بزنس و دگہ چیزاں، آ زیادہ اسکول سر توجہ ہم نہ دیاں۔ ہمے کموکی استاد ہستاں، یہ ہم کسیں غیر توجہی شکار انت۔ واجہ اشکنگ ء ایگزام ء بازیں نقلے بیت و بازیں سنگتے وتی جاہ ء دگہ نندارینی۔ اشی سوب؟ اشی چشی و نقل یک قومانی واسطہ یک ما سمجھیں یک وبا ہے۔ او۔ یک ناسوری قومانی واسطہ۔ کہ اگر یک طالبی پہ نقل کستے اگر یک دگہ دومی جاگہ بنا دینی تو آ دیما بیت۔ او۔ پد ہمے طالب کستے اگر ہما میڈیکل کستے یک سیٹ بگی یا کہ دگہ انجینئرنگ یا دگہ کسے تک پنات یا یک ایجوکیشن استادے بی، آ وتی کسے چی قوم ءَ دات کن۔ یک ٹیچرے بی، آ وتی طالبان چی دات کن۔ یک ڈاکٹرے بی، آ وتی مریض ءَ چی علاج کت کن۔ آ وتی قوم ءَ چی خدمت کت کن۔ تو باید ہمیشی کہ ہر یک یا ہما علم ءِ، خاص کر علم ءِ بارہ ءَ ہچ وڑیں کسے ہچ بارگننگ مہ بی۔ علم ءَ کسے وتگا، باید ہمیشی کہ آ علم ءِ سر توجہ بداں، جہد بکن، کوشست بکن۔ اگاں باندا ہمے طالب کہ باندا یک ڈاکٹرے جوڑ بی، یک ٹیچرے جوڑ بی، آ قوم ءَ یک شریں قوم ءِ واسطہ یک سوبمندے جوڑ بی۔ قوم ءِ واسطہ شریں انسانے بی۔ آ کسے قوم ءِ صحیح خدمت ءَ کت کن۔ آ صرف یک نام نیاد کسے ٹیچرے، یک ڈاکٹرے، یک دگہ تک پنات ءَ عہدہ ءَ برسی، تو آ ہچ وڑیں کسے فائدہ داتگ۔ جی، چہ نقل کنگ ءَ تعلیمی نظام و رہبند پشت ءَ پشت نہ کپیت؟ بالکل۔ یا پش کپتہ؟ پش کپتہ۔ پش کپتہ۔ جی۔ مرچی ما مئے علاقہ توکا خاص کر یکے تو شہ سرکاری اسکول، یکے شہ پرائیویٹ۔ بعض مردم پہ ہما مردم کرا گنجائش ہست یا زرداری یا اسے اگر خلیج ءَ نوکریں یا وتی چکا رو پرائیویٹ اسکول داخلہ دا۔ تو ہمے اسکول ءَ کسے ہمے استاد کہ آئی ءِ تنخواہ ہمودا کمتریں، یا کمیں تنخواہ یا کمیں مزد یا گوں گونڈ وانینی، بلے آ صبح سر 7 بجہ بگر تاکہ 2 بجہ تک آ وتی مقرر وتی وقت و پاساں ٹائم ءَ داں۔ تو ہمے طالب کسے آ یک شریں یک طالبے جوڑ بی، یک شریں، قابلیں طالبے جوڑ بی۔ ہاں؟ بلے ہمے آئی ءَ کہ آئی ءِ تنخواہ اگاں پرائیویٹ اسکول تو 20 ہزار یا 25 ہزار، بلے ہمے سرکاری اسکول ءِ ٹیچر کہ استاد ہستیں کہ آ لاکھانی تنخواہ گی، لاکھ روپے تنخواہ گی۔ ہاں؟ بلے آ انچو توجہ نہ داتا وتی طالب ءِ سرا۔ ہاں؟ بلے مرچی کسے اگاں ہمے طالب کہ پرائیویٹ اسکول در کیتی، آ چنچو قابل ایں؟ چنچو قابل جوڑ بی، چنچو کسے آ شریں یک انسان در کیتی اور سرکاری اسکول ءَ، آئی ءَ چی باز اگاں تو آئی ءَ یک جاگہ یک بتولے، تو آ گونڈو کسے یک قابل انسانے اور ہمے سرکاری اسکول ءَ گڑا 100 ءِ توکا کسے 2 پرسنٹ یا 3 پرسنٹ طالب کسے آ صحیح در کیتی کہ وتی محنت ءُ کوشست ءَ تو۔ جی واجہ، نوں کائیں بلوچی زبان ءِ باروا۔ بلوچی زبان ءِ باروا شما چے گوشیت؟ بلوچی واجہ مئے ہما شہدیں زبان ایں۔ یک بلوچی یک قومی اگاں آئی ءِ زبان مہ بیت تو آئی ءَ قومی کسے ءَ گوشگ نہ بیت۔ جی۔ آ قومی زندگ بوت نہ بیت کہ آئی ءِ وتا زبان مہ بیت۔ زبان انسان یک پجار، قوم ءِ پجار وتی زبان ایں۔ جی۔ ہاں؟ تو وتی یک زبان ءِ بارہ ءَ ہمینچو تو جہد کت کنے۔ ہاں۔ ہمینچو کسے تو کوشست کت کنے۔ ہاں۔ باید یک ما بلوچ قوم ءَ مئے اخلاقی فرضے، مئے ڈیوٹی بی کہ ما گیشتر گیش کسے ما بلوچی کتاب وانیں۔ ہاں۔ قلمکار گیش کتاب بلکیں۔ بلے۔ و بس یک کتابے کہ ہما مارکیٹ ءَ فڑا کیت، باید ما وتی کسے 200 کلدارانی قربانی بدیاں، کتاب بزوریں، بچاریں، بوانیں۔ جی۔ زبان پہ وانگا، لکھگا، پہ زانگا کسے دیما روت۔ جی۔ زبان کسے اگر تو زبان سر تو جہد مکنے، زبان سر تو کوشست مکنے، ہما زبان ہم تئی گار و گمسار۔ جی۔ بلوچی شاعری باروا شما خیال چی؟ چہ بلوچی شاعری کسے یک خدائی دادے۔ جی۔ تو شاعری انسان ءَ باز ہستیں کہ شاعری کا آئی ءَ شوقی حوالہ کا، باز ءَ وقت و حالات سرا کا، ہاں۔ باز کسے ہما عشقیہ شاعری کا، ہاں۔ باز وتی قوم ءَ گوں آئی عشق کی شاعری کا، باز وتی سرزمین ءَ گوں عشق کی شاعری کا، جی۔ باز کسے گوں وتی دین ءَ، وتی خدا ءَ گوں، وتی پیغمبر ءَ گوں عشق کی شاعری کا۔ جی۔ ہاں۔ تو تر چیزے تر تک دلچسپی مہ بیت، ترا کسے عشق مہ بیت، تو شاعری کت نہ کنے۔ جی۔ تو ہما وقت شاعری کت کنے کہ یک چیزے ترا وژنے، یک سوچے تئی دماغ ءِ توکا موجود بی، ہاں۔ تو ہمائی بارہ سوچے، فکر کنے، ہاں۔ تو ہما لفظ و ہما گپانا کسے یک جگہ کمائے و جوڑ کنے، یک شعرے شکلا دے۔ جی۔ لچے شکلا یا دستونکے شکلا یا کجام شاعری کسے تک بنا۔ جی۔ تو تاکہ بلوچی زبان ءِ بارہ تو کس سرپد مہ بے، مزانے، وتی تاریخ ءِ بارہ سرپد مہ بے، وتی کسے ہما لفظانی گوں بارہ تو کسے تئی توکا ہما زانت مہ بی، تو کسے شاعری کت نہ کنے۔ بلے۔ و شاعری واسطہ ہم ترا زیادہ تر زیادہ وانگ لوٹی۔ بلے۔ وتی زبان ءِ بارہ ترا سرپدی لوٹی، تئی وتی قوم ءِ بارہ ترا سرپدی لوٹی، وتی گوستگیں گدشت ءِ بارہ ترا سرپدی لوٹی، تو شریں معاصر شاعری کت کنے۔ بلوچی زبان ءَ دیمروی کتگ یا اوشت ءِ آماچ ایں؟ یعنی بزاں بلوچی زبان دیمروی کنگا ایں یا اوشت ءِ آماچ ایں؟ کہ ما بہ سمجھیں کہ بلوچی زبان کسے دیمروی کنگ ءَ۔ چیا کہ ما گندیں ہر وقت پہ وھد ءَ کسے مئے ہما قلمکار، نبشتہ کار، مئے شاعر روچ روچ زیات بوان انت۔ گیشتر کسے مئے قوم ءَ، مئے نوجواناں خاص کر آ وتی زبان ءَ گوں مزنیں دلچسپی ءُ مزنیں شوقے داراں۔ ءُ کسے اکثر تو مرچاں مئے علاقہ توکا اے چیز جند ہما چیزیں، بلے وقتاں بلوچی ءِ دیوان بوتا متا، ہمینچو شاعر کسے ہما دیوان ءَ کیت کہ ہما وقت ءُ فاصل جند ختم بی، اگاں شاعر اگاں بچتگ است۔ جی۔ یعنی ہمینچو شاعر کیت، ہمینچو مرچی باندا تو خاص کر تو ما اے کسے آز چی ہستاں، بلوچی ماتاک ہستاں، بلوچی ما نبشتانک کاں تو چارے، تو اکثر ہما نوکیں دورے شاعر تو نوکیں نوکیں ترا گندگا کیت، ہم شریں ہم شاعری ہم ترا تو گندے۔ جی۔ بلوچی زبان ءِ دیمروی ءِ ہاترا چے کنگ لوٹی؟ بلوچی زبان ءِ دیمروی ءِ کنگ ءِ واستہ چے لوٹی؟ انگلش ءَ تو کم یوز بکن۔